السلام عليڪم. هن اوطاق کي ڇنڊي ڪئي ٿي ڇنڊڪار، ڇو ته ويهڻ سان به مزو اچي ٿو، ٿڌ آهي ٿڌڪار. سنگت جي اجازت هجي ته بابا ڪو حال وٺون. توهان جي اوطاق تي پهرين پيا ٻيا خير آهن. ناظرين اسان جي سنڌ جا سهڻا سگهڙ. مالهي مال سان ته مانجهو ڄام پنهل سان، پوکي پوک سان ته مانجهو ڄام پنهل سان. تو سنگ سان واه. ڪتي ڀونڪدي نهين. ڳاهجي نه ڪيو جيڏيون، ڳاهجي ٿيندس ڪينڪي، ڪا سبي جي نار نالي، ڪا مال جي رسيوڙي. چلم دکدي نهين. سجائي ڇڏي ٿي ڪري گلن جي ڇٽ، هو ته سهڻو آ سڀن کان ناهي مور جي ڪوئي مٽ، پوء اچي جيڪي ويهي جهٽ، پنهنجي مرضي سان مصطفيٰ جي. سبزي وڪدي نهين. پوي ٿي نه وري سٽو سنگ سان يا اها ڪتي تازي ناهي. ڪي سبزي تازي ناهي. نه ڪاسائي به مال سان. بچي بچي. دلال جيئن دلال ٿيندا آهن. دلال مال سان. دلال. اڇا. ڪورو سسي پنهون تون. عمر ماروهي ڪني نه ٻڌو مون. جيڪي صنفون آهن خصوصن سگهڙائپ جو جيڪو انهن وٽ فن آهي جيڪو هنر آهي. وات وايون جي ڪرن قرب اسان تي ٿين هي سيجون سجايون پر جاتي آهي حق. توکي باهه ۾ ڏسي پو نالو ٿي پو نالو ٿيان ها. استاد افق بشير اگر اسان هن کي چير ڏينداسي. اوطاق نه وڃ انهن جي جيڪي ڪرن منهن مٽاء. سامهون ڏسي سڄڻن کي. هاڻي وڌنداسين اسان غلام مصطفيٰ چاچڙ ڏانهن. هن اوطاق کي وري نوان ڏنا ٿي رنگ، پر هن سڄڻن جي اچڻ سان ساوا ٿيندئي سنگ. تون اي امام بخش اڳيون سورٺ ڇڏ مڱڻا. واھ جنهن سير سان ساجن لنگهيا، سير سڀ سرها ٿيا، مون پئي سوچيم مشڪ عنبر پر ڪي مڻ عطر هاريندا ويا. گل حسن چنا صاحب ڏانهن ته هو اسان کي اڄ ڇا ٿا ٻڌائين. ڪر نه جوڀن تي هي بي بقا جواني ٿي، لقد خلقنا الانسان ڪئي مالڪ مهرباني ٿي. اتر ٿو آني، اوڀر منهنجي من ۾، اولهه ٿو ڄاڻي، ڏکڻ سيباڻو ساهه کي. حق سرا پن سريا سليا سو گا جن لجهجو الله تو ڌاريو تن کي. نه ته لاء ڪل لٽا ڳڙندئي ڇڏ شبن چي. هن اوطاق تي ڳاڙهي رکي ٿي کٽ، ٺاهي ٺڪي ڀري رکيا ٿي محبتي بي مٽ، هي سيج به سجائي ڇڏي ٿي ڪري گلن جي ڇٽ، هو ته سهڻو آ سڀن. ٻئي اوطاق تي توهان سان مخاطب ٿينداسين، توهان سان ڪچهريون ڪنداسين، تيسيتائين الله حافظ.